Allah, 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 اپنے سر دل کی جانب جھکائے آنکھیں بند کر کے لب بند کر کے ناک کے ذریعے سانس اندر جائے تو سانس کے ساتھ کھینچ کے اللہ کی جانب سانس باہر آئے تو دل کی جانب اللہ لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم صل على نبينا صلى الله تعالى على حبيبه وآله وصحبه وسلم.